السلام علیکم گائز، جیویں کہ تساں ݙیہدے پئے وے اڄ جمعہ ہے تے عوام اتھوں والی جیڑھا ہے بھئی کیویں جمعہ منیندی ہوندی ہے، او وی تہاکوں ݙکھیندے ہیں کیویں جمعہ منیندی ہے۔ تے جیویں اے لوگ جمعہ منیندے پئن، اے میݙی سمجھ اچ تاں نہیں آیا بھئی کیویں جمعہ منیندن تے کیا مطلب اے انجوائے کریندن۔ ویور، اتھاں کر سب توں پہلے جیڑھا ہے بھئی، اتھاں کر لوگ کوئی ریساں وغیرہ لائی ودن، اے نال روڈ ہے، اے ݙیکھو۔ لوگ جیڑھا ہے بھئی ریساں تے ون ویلنگ تے مطلب کوئی بڑا کوئی شور شرابہ مچائی ودن، کوئی سم کے بائیک چلیندا ودے، تے کوئی جناب والا آکھ سڳدے وے بھئی ہک ویل the چلیندا ودے، کوئی کیا کریندا ودے، کوئی کیا کریندا ودے۔ تے انہاں دا تاں کجھ نہیں ونڄݨا، انہاں دا ونڄ کے اپݨا ہسپتال سم ونڄݨا، اللہ نہ کرے کوئی حادثہ تھیا تاں۔ تے اڳوں بھوڳݨی پئے ویندی ہے پیو ماء کوں۔ انہاں دے پتہ نہیں کیا حالات ہوندن، ہک او بیچارے مہنگائی نال لڑدن، ݙوجھے نمبر تے جیڑھا ہے بھئی انہاں کوں اولاد ہی او جئی پریشان کر ݙیندی ہے۔ تے میں تہاکوں ݙکھے، ݙیکھ سڳدے وے کافی لوگ اڳاں نکل ڳئن اتھوں کرے میں اڳاں۔ تے اے ہݨ آندے پئن، مزید تساں ݙکھائے، غور و فکر کرائے ذرا۔ اساں وی تھوڑا جیہا اڳاں ڄلدے ہیں، کوشش کرینے ہیں تھوڑا قریب کول تک ݙکھینے ہیں۔ او ویور، اے تساں ݙیہدے پئے ہوسو، اے ݙیکھو۔ اے ݙیکھو گائز، اے عوام ویندی پئی ہے ہک ٻئے دے پچھوں، او ݙیکھو، او وی ویلنگ ہی چاتی ویندے۔ اے ݙیکھو، اے کوئی سم کے ڈرائیونگ کریندے ودن۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اللہ معاف کرے، کتنا مطلب برا او کریندے ودن، اپݨی جان نال ظلم کرݨ والی ڳالھ ہے۔ اے آپ تاں ایہو جیہاں کوئی مسئلہ بݨ ونڄے، آپ تاں انہاں دا مطلب اے ہے بھئی انہاں ونڄ کے سم ونڄݨا ہے، پچھوں پیو ماء کوئی یا جیندے نال ونڄ کے لڳسن، ٻئے غریب دے نال مرنا کڈھیسن ہے۔ تے ایں واسطے میکوں اے حرکت بالکل پسند کائنی۔ تے میں چاہنا بھئی اگر تہاݙے چوں کوئی حضرات ایں شے دا شوقین ہے تو اوکوں جیڑھا ہے بھئی تھوڑا جیہا خیال کرݨا چاہیدا ہے، خاص ایں معاملے اچ۔ اے ݙیکھو، مزید تہاکوں تھوڑا جیہا ٻیا قریب کول ݙکھینے ہیں۔ گائز، جیویں تساں ݙیہدے پئے وے، جمعے دے جمعے اتھاں ایہو کجھ ہی تھیندا پئے۔ اساں پہلے وی ݙو ترے دفعہ ݙٹھے، مگر اے ہے بھئی اساں او نہیں کیتا بھئی ویڈیو وغیرہ بݨاؤں۔ اے ݙیکھو، اے پراں جیڑھا ہے بھئی لوگ کٹھے تھئے کھڑن۔ اے ݙیکھو ویور، اتھوں ٹرک آندا پئے، اتھاں کر مطلب اتھوں شروع کریندن تے ایں سائیڈ there ویندن، ایں سائیڈ دیر کتھاں تک ویندن او ساکوں نہیں پتہ۔ اے ݙیکھو، تے ہݨ ماحول تساں آپ ݙیکھ گھنو اتھوں دا۔ اے ݙیکھو۔ ݙیہدے پئے وے اتھوں دی پوزیشن۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو ویور۔ اللہ تعالیٰ معاف کرے۔ اے ݙیکھو۔ اے ہݨ چھوٹا جیہا چھوہر ہی ہے جیڑھا اے حرکت کریندا ودے۔ پتہ نہیں انہاں لوگاں کوں کیا ملدے کر کے۔ جی۔ جی، جی۔ بڑا نقصان ہے۔ اساں اللہ شکر میں مدرسے پڑھدا پیا۔ ہاں، ہاں، صحیح ڳالھ ہے۔ اساں آرام سکون نال جتھاں ونڄے آرام سکون نال اپݨی جان خود بچاوݨ۔ نہیں، نہیں، صحیح ڳالھ ہے، واقعی۔ اے تھوڑا جیہا ایݙے آؤ نا ذرا، شور ہے ایݙے۔ ایݙے آؤ۔ گائز، تے ݙٹھے تساں عوام دے حال، جیڑھا کجھ اتھاں کر عوام کریندی ودی ہے، اپݨی جان کوں تاں خطرے اچ پاتی ودن، نالے اے ہے بھئی انہاں دی وجہ توں کہیں ٻئے دا وی نقصان تھی سڳدے۔ تے ایں شے دے حق اچ کیا نہیں، ساݙے نال ہک ٻئے بھائی ہن، انہاں دی رائے وی سݨنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے بھائی صاحب؟ ٹھیک ٹھاک چاچو۔ سر، کیا کم کریندے وے؟ سر جی، مدرسے پڑھدے پئے، قرآن پئے حفظ کریندے پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے تہاݙی کیا رائے ہے ایں معاملے اچ؟ مطلب، لوگ جیویں کھیݙدے ودن یا ویلنگ کریندے ودن، تساں ایں بارے اچ کیا آکھݨا چاہندے وے؟ سر جی، اے نقصان ہے، کہیں ٻئے دے ستے نال تھیسی، ہسپتال ونڄݨ کوں پہلے والدین دا حق، انہاں کوں کیئر کرن تے ہمیشہ گھر بݨاون، انہاں کوں پرہیز کرن۔ زبردست، زبردست۔ تے اے بھائی ہوراں نے بڑی زبردست تے شاندار ڳالھ ݙسی ہے۔ تے ویور، تساں وی ݙیکھ گھنو بھئی، اپݨے ٻالاں دے خاص ایں شے دا خیال رکھو۔ تے مزید جیڑھا ہے بھئی، ایں بھائی ہوراں کوں آہدے ہیں، مزید ساکوں ہک ادھی اچھی ڳالھ ݙسن۔ تے ول اساں اجازت گھننے آں تہاݙے کول۔ جی، جتنی کیئر ہو سڳدی کیئر کر لے، تہاݙی مہربانی ہوسی، انہاں کوں کیئر کرن۔ ہر جمعے جمعے ویلنگاں چیندن، اپݨا نقصان کریسن، کہیں ٻئے دا نقصان کریسن۔ آؤ سر، زبردست، زبردست، بڑا کمال دا جواب ݙتے بھائی نے۔ تے اے واقعی اے ہے بھئی انہاں دے اپݨے واسطے وی سیف کائنی، تے نال جیڑھے ݙوجھے ویندے پئے ہوندن، کوئی مجبور ہوندے یا سو مسئلے مسائل ہوندن، تے انہاں کوں نال اے مشکل اچ پا ݙیندن۔ اے ݙیکھو، مزید تساں آپ پوزیشن ݙیہدے کھڑے وے، ساکوں اتھاں ݙیکھ کے ݙر لڳدا کھڑے۔ اللہ تعالیٰ معاف کرے، اللہ تعالیٰ انہاں تے رحم کرے۔ تے ٹھیک ہے بھائی جان، ساکوں اجازت۔ ٹھیک ہے، اللہ۔ گائز، تساں ݙٹھے اتھوں the position کیا ہے۔ تے مزید جیڑھا ہے بھئی، ساݙی ایہا ریکویسٹ ہے کہ والدین کوں بھئی اپݨی اولاد دا جیڑھا ہے بھئی تھوڑا جیہا خیال ہی رکھو۔ اگر او تہاݙے کول گݙی گھندا پئے تاں اوندے اتے پراپر نگرانی رکھو۔ تے اوندے کول پچھو بھئی اتنی دیر توں کݙے لا کے آئیں؟ تے اوکوں سختی نال ایہو جیہاں چیزاں کول، مطلب، ایہو جیہاں چیزاں کرݨ کوں سختی نال روکو اوکوں۔ تے اے ساݙا پیغام ہے سارے والدین کوں، تے کیونکہ جان ہے تے جہان ہے، جان کول ودھ کے کجھ کائنی۔ تے اساں جیڑھا ہے بھئی اتھوں کہ تہاݙے کول اجازت گھنݨا چاہنے ہیں، کیونکہ ݙینہہ بالکل لہوݨ والا ہے، بالکل مختصر ٹائم رہ ڳئے۔ انشاءاللہ کل دی نویں ویڈیو تک ساکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔